السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء وأشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. قال الله: هذا يوم ينفع الصادقين صدقهم، لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا، رضي الله عنهم ورضوا عنه، ذلك هو الفوز العظيم. لله ملك السماوات والأرض وما فيهن وهو على كل شيء قدير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروان ءُ شہبانکیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں، سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ دیما ءُ ہمے پیما ایدگہ امتانی دیما ءُ ایدگہ رسول ءُ نبیانی دیما وقتی کہ اللہ رب العزت ءِ ثبوت ءُ گواہ ءُ شاہد دیما کاینت کہ رسول ءُ نبیاں گوں راجاں ہچ پیمیں اللہ ءِ پیغامانی سر کنگ ءِ تہا کمی ءُ کوتاہی نہ کرتہ۔ گڑا اے اعلان بی کہ هذا یوم، اے مرچی روچ، مرچی روچ ہما روچ کہ ینفع الصادقین صدقهم، مرچی راست ءُ حقیں مردمانا آیانی راستی ءُ آیانی راست بازی ءُ آیانی یک رخی ءُ یک جہتی نفع دنت۔ دو تل ءُ دو پوستی اش نہ کو، ادا آمنا، اودا کفرنا، چوشش نہ۔ نؤمن ببعض ونکفر ببعض، چوشش ہم نہ کو۔ آمنا باللہ کما هو بأسمائه وصفاته۔ آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون، كل آمن بالله وملائكته وكتبه ورسله۔ اے بوتن صادقین۔ صادقین ءِ یک دگہ معنی ہما کسان کہ اللہ ءِ ذات ءِ بابت ءَ آیانی عقیدہ ءُ ایمان اللہ ءِ وحدانیت ءِ۔ ءُ ہمے نکتہ ایں کہ ادا اللہ رب العزت ہچ کسی پرواہ نہ داری۔ لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ صادقین ہما کسان کہ اللہ ءِ وحدانیت ءِ رنگ ءُ جہت ءِ تہا وتی عقیدہ ءُ ایمانش راست کرتگ انت ءُ گوں اللہ ءِ رسول ءُ قاصداں ہمراہ ءُ ہمگام بوتگ۔ ہر کجا کہ اللہ ءَ وتی رسولان راہ داتا، رسول ہمراہ بوتگ۔ ینفع الصادقین۔ نو مرچی گڑا آیان اے چیز نفع دنت، فائدہ پرا۔ ءُ فرمان کہ لهم جنات، جریدہ ءُ تیار انت پہ آیاں جنت، باز جنت۔ وسابقوا إلى مغفرة من ربكم وجنة عرضها كعرض السماوات والأرض، یک جنتی پراہی تمام آسمانانی ءُ زمین ءِ پراہی ءُ دراجی ءِ برابر ایں، ایوک آئی پراہی۔ ادا جنات، ہر یکے ءَ را بازیں جنتے رسی، آئی ایمان ءُ عمل ءِ اندازہ ءِ مطابق۔ آ جنت پدا چون انت؟ تجری من تحتها الانہار، کہ آیانی درہ چو دار ءُ بان ءُ ماڑی ءُ عمارت ءُ آیانی لوگ ءُ جاگہانی چیرا، یعنی آیانی نزیکا بالکل، کہ آیانی حکم ءِ مطابقا ہم ءُ آیانی دست ءِ کشا ہم ءُ چہ آیانی ہما جاہ کہ آیانی باغ ءُ بہشت انت ءُ آیانی لوگ ءُ جاہاں چہ ہمانی چیرا وڑ وڑیں شہجو رمبگ ءُ تچگا۔ اے ہستیں جنت ءِ تعریف۔ بلے جنت ءِ دگہ یک شری ایش انت کہ خالدین فیہا۔ اے جنتی، جنت تہا ابدالآباد و دائمی جہمنند۔ انا کہ 10 سال، 15 سال، 20 سال، پدا خلاص، جنت خلاص بی، یا نعوذ باللہ، آئی نعمت خلاص بی۔ نہ، چہ اے چیزاں ہچ۔ خالدین فیہا۔ خالدین فیہا، دائمی اودا، پدا ابداً، یعنی ہمے ہبرا گیشتر تاکید دیگ کہ ہما خالدین فیہا تہا ہم ابدالآباد، یعنی کسی دل و دماغ تہا اے مئے کہ چہ اے نعمتاں یک چیزے چہ آئی کم بی یا چہ آئی پچ گرگ بی یا آ چہ اے چیزاں بے بہر بی۔ اے یک نعمتے۔ رضی اللہ عنہ۔ مستریں پدا دگہ یک چیزے اشیں کہ اللہ رضا آیانا نوں گون ایں۔ اللہ رب العزت چہ آیاں راضی ایں و کسی کہ اللہ گنجانی واہند ایں، چہ کسی کہ راضی بہ بی مدام آرا بخشان کنت و گیش دیان کنت۔ و رضوا عنہ، آ ہم چہ اللہ راضی و وشنود۔ ذلك الفوز العظيم، ذلك الفوز العظيم، ہمیش انت سکیں مزنیں پہ مراد و کامیاب بوگ۔ پدا اے اتفاقاً آخری آیت انت سورہ مائدہ۔ گوش بدارے، یہود، نصرانی، مسلمان، منوک، نہ منوک، تمام دلگوش کنت کہ للہ ملک السماوات والارض۔ خاص ایوکا اللہ جندیگ انت واہندی و بادشاہی آسمانانی، زمینانی، وما فیہن، و ایشانی درمیان دگہ ہرچی کہ ہست، اے درا خدای وتی مال و درہینانی سرا خدای حکم و خبر جاری ہے۔ کسی چہ آئی حکم دگری بوت۔ وهو على كل شيء قدير۔ اللہ ذات ہر چیز و ہر کار و ہر چیز ہر پیما توانمند ہے۔ نیست ہست کنگ، ہست نیست کنگ، آباد ویران کنگ، ویران آباد کنگ، زوراک نزور کنگ، نزور طاقتور کنگ۔ والله على كل شيء قدير۔ گڑا ای چیزا بزانیت کہ اللہ رب العزت وقتی کہ شمارا یک ہدفی و مقصدی کہ داتا پہ زندگی، اللہ رب العزت یک میدانی شمے دیما ایر کرتا، آ میدان و اے حال و بود و واقعات، اے تمام شمارا اللہ رحمتانی گورا ببرنت، چیا کہ آخرت، عاقبت، انجام کار، اے گوں دنیا منی و تئی عقیدہ و ایمان کار داری۔ مئے مارشت و عقیدہ چی بوتگا و مئے عمل و کرد و کارپد چی بوتگا، ہمیشانی بنیاد سرا آخرت معاملات کایاں و آخرت فیصلہ بنت۔ گڑا اے چیزا بزانت کہ چہ یہود ببی، کسی وتا یہود بگوشی، کسی وتا نصرانی بگوشی، کسی پہ وتی منا وتا مسلمان بگوشی یا ہر چیزی بگوشی، اللہ وحدانیت ایمان گوں نیکیں عملاں، رسولانی اتباع و فرمانبری تہا کہ تمام رسولانی فرمانبری و آیانی ہمراہداری کیت و اوشتی گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ختم نبوتا۔ اے پدا آخری آدینک، آخری منزل، آخری رہشون، آخری دنیا و آخرت مئے رہبر و رہنما۔ گوں اے چیزا کہ کسے روت، آ گڑا رضی اللہ عنہم و رضوا عنہ ءِ مقام مصداق رس۔ گوں ہمے دانکاں مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و قطرہ ہم شمئے دنیا و آخرت توشگ باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.